السلام علیکم شرفدار آک، برز بلوچستان نا پروگرام کتاب مڈی ٹی عزیز بیدار نمے بخیر اٹ پائک۔ شرفدار آک پارہ کہ ورناک اسہ راج اسے نا بھلو سرمایہ اس مریرہ، ہراکہ مون مستی ہنسا نہ بیرہ راج ءِ رکھیرہ، بلکہ او راج ئنا شون و شرحالی نا سوب ہم جوڑ مریرہ۔ اینو اگر براہوئی ادب نا جائزہ ءِ ہلن تو اگر داٹی اسہ جدت اس خننگک تو دا ہم ہندا ورنا تا مرہون منت ءِ۔ براہوئی ادب نا ہندا ورنا تیٹی اسہ ورناس خواجہ عمران فریق ہم ارے، ہرا کہ افسانہ نگار تون اوار اوار اسہ گچینو شاعر اس ہم ارے۔ اونا شاعری نا کتاب ءِ است انا ترک کشکا، ہرا کہ 2022 اٹی شیوان ادبی کاروان ڈاک نوشکی آن چھاپ مسک۔ خواجہ عمران فریق نا شاعری نا اسہ گچینو پہلوس دادے کہ او روایتی شاعری کپک، دنکہ اگر ای ہم شاعری کیوہ تو کنا اول کوشش دا مرے کہ زلف آتا ہیت ءِ کیو، محبوبہ نا ہیت ءِ کیو، او کہ ارے دن کپک، بلکہ اوڑتو اوار اوار ہرا کہ تینا ڈغار تو مہر تخوکو اسہ شاعر اس کہ او براہوئی ادب اٹی منٹ اسے، ہموفتے ٹی عمران فریق نا شمار مریک۔ خواجہ عمران فریق پائک کہ جہس وطن نا تو ہر نی جاگس بدن نا ہیتو، دا کل بیرہ سخن نا ہیتو۔ جہس وطن نا تو ہر نی جاگس بدن نا ہیتو، دا کل بیرہ سخن نا ہیتو۔ دا غٹ رنگ آک اسٹ ءُ تہٹی دا فن نا ہیتو، دا کل بیرہ سخن نا ہیتو۔ اے پین لالو کہ کارہ چپ چپ درو تلیرہ، کفن تے قبر آتا کیرہ زینت۔ اے پین لالو کہ کارہ چپ چپ درو تلیرہ، کفن تے قبر آتا کیرہ زینت۔ ننا زبان آ کہ دے و نن دا کفن نا ہیتو، دا کل بیرہ سخن نا ہیتو۔ مون مستی پائک کہ دا ہیت حق ءِ، دا پاش ءِ کل آ کہ بے سکونی سکون بندغ نا بندغ آن ءِ۔ دا ہیت حق ءِ، دا پاش ءِ کل آ کہ بے سکونی سکون بندغ نا بندغ آن ءِ۔ دا ایلو ہیت آک ہراڑے دشت و چمن نا ہیتو، دا کل بیرہ سخن نا ہیتو۔ گواہ ءِ تاریخ ہرا زمین آ کہ مسنے زمغ ئنا ضرورت تو زمغ ہرفیر۔ زمغ رشانی لہجہ ٹی پاننگک، دنکہ نن براہوئی ٹی زغم پانہ، یعنی کہ تلوار ءِ۔ تو براہوئی زبان نا کہ پارہ مسہ لہجہ ءُ، اوفتے ٹی اسہ ساراوانی ءِ، اسٹ جھالاوانی ءِ، اسٹ کہ ارے رخشانی لہجہ ءِ۔ اور رخشانی لہجہ ہندا نوشکی و آس پاس نا علاقہ تیٹ پاننگک۔ زمغ کہ ارے، زغم ءِ پارہ رخشانی لہجہ ٹی۔ گواہ ءِ تاریخ ہرا زمین آ کہ مسنے زمغ ئنا ضرورت تو زمغ ہرفیر۔ ننا ڈغار آ ہرا قلم اٹ امن نا ہیتو، دا کل بیرہ سخن نا ہیتو۔ اور مون مستی پائک کہ ننے ہراکا دا بخت ملا کہ داخہ خڑکان خوڑز اودے خنن ہرن نن۔ ننے ہراکا دا بخت ملا کہ داخہ خڑکان خوڑت اودے خنن ہرن نن۔ ننا غزل ٹی دا زلف جوڑو کہ خن تا ہیتو، دا کل بیرہ سخن نا ہیتو۔ خواجہ عمران فریق نا اسہ پین شاعری اس کہ او کنے ہم بھاز دوست ءِ، پائک کہ دا ہمو بدبخت آ دنیا، نئے کنا ءِ نئے نما۔ دا ہمو بدبخت آ دنیا، نئے کنا ءِ نئے نما۔ اختہ ءِ ذات اٹ او تینا، نئے کنا ءِ نئے نما۔ اے ہرانا ہیت آ سنگت مسوسک پاناد نی۔ اے ہرانا ہیت آ سنگت مسوسک پاناد نی۔ اودے پارہ نیام انا با، نئے کنا ءِ نئے نما۔ وخت انا امید ءِ داسہ دا چنا تہ تخبو نم۔ چنا تہ یعنی چنا تیا، دا ہم اسہ رخشانی لہجہ نا ایلو ءِ۔ چنا تہ۔ وخت انا امید ءِ داسہ دا چنا تہ تخبو نم۔ قوم انا بے وس آ بھلا، نئے کنا ءِ نئے نما۔ کینہ نن گیرام تینے بیرہ ہیت و طنز انا۔ کینہ نن گیرام تینے بیرہ طنز و ہیت انا۔ داخہ بھلن یار سینہ، نئے کنا ءِ نئے نما۔ چار قطرہ غان اونا گل کروکا اے فریق۔ چار قطرہ غان اونا گل کروکا اے فریق۔ دا تہو نا دو نا دریا، نئے کنا ءِ نئے نما۔ دا تہو نا دو نا دریا، نئے کنا ءِ نئے نما۔ بھاز بھاز منتوار۔ مون مستی پروگرام آتے کہ ننا چینل بڑز بلوچستان ءِ سبسکرائب کبو اور the video ءِ مون مستی تالان کبو۔ عزیز بیدار ءِ اجازت ءِ تبو۔ اللہ نما نگہبان۔